حضرت صلی الله علیه و سلم در حدیثی که هر بار میگه شیبت هود و اخواتها، سوره هود و اخوات هود، یعنی یک چند سوره را منبر کرد حضرت که در اونجا ذکر قیامت می رود. همینا گفت موی سر ریشی را سفید کرده از حیبت همون. مفسرین کرام روایت میارن میگن که از حضرت سوال کردن اما که یا رسول الله ما شیبک من الهود، ایوی سوره هود چی چی سریت را سفید کرد؟ احلاک الاقوام، آیا همه حلاک شدن قومایی که خدای تعالی حلاک شو کرد قصه شو را در سوره هود آورد که ما مقصد این قوم را نیست و نابود کردیم، به غضب گرفتار کردیم. آیا همه سبب سفید شدن موی تو همه مقصد همه حلاک قومای پیشی نبودن؟ حضرت گفت نه. و آیه بزرگی را از همه سوره هود نزد اصحاب بزرگوار تلاوت کرد. اعوذ بالله من الشیطان الرجیم فاستقیم کما امرت و من تاب معک ولا تطغوا انه بما تعملون بصیر. صدق الله العظیم. گفت از همه ترس دارم، از همه موی سر ما ریشمان همیشه اویت سفید کرد. فاستقیم کما امرت، ای حبیبی من مستقیم باش، چخیلی که امر کرده شدگی، چخیلی که خداوند امرت کرده است در ادای انم وظیفه و رسالت مستقیم باش. خود تنها نه و من توبه معک، کسایی که همراه تو توبه کردن از گناه ها، از شرک برگشتن، مفتخر به درجه اسلام شدن، مفتخر به درجه صحابی شدن و من توبه معک. بعضی ها گفتن همین من توبه معک اگر به معنی خاص بگیریم یعنی اصحاب پیامبر صلی الله علیه و سلم، اما اکثریت را عام گرفتگیان، تمام امت محمد صلی الله علیه و سلم هم میگن. یعنی خداوند به همه امت امر کرده است که فاستقیموا، استقامت داشته باشه، مردک باشه. مشک آن است که خود ببوید نه آن که عطار بگوید. مشک حقیقی را ایگوش میشناسند. با او رکلمه که عطار میکنه آدم باید فریفته نشود. من مسلمان حقیقی را استقامت در بندگی داره، کسی ایدور ببینه میگه الحمدلله مردک مسلمانه. همین مردک رفتار و کردارش اسلامی است. ولی بعضی بزرگای دیگر اقوام هستند، آیا اسلام آوردیان یا نه آوردیان ما نمیدونیم، اما از همون اشعارشون از همون گفتارشو بسیاری بزرگای اسلام میگن که هیچ امکان نداره که همین اسلام را قبول نکرده باشند. از جمله گیوته گفتن یک شاعر بسیار معروف است، ولفگانگ گیوته، این آلمانی است اصلا، یا که نمی تالستوی، لیو نیکولایویچ تالستوی روس. او میگن این خیلی زیبایی وقتی در حق اسلام گپ میزنه امکان نداره که مسلمان نشیده باشن. شاید مسلمان شده باشن از ترس همون قوم اسلامشون آشکار نکرده باشن. خب ما شما مسلمان حقیقی ما الحمدلله، انا باید به رفتار و کردار ما بشناسن، ما بدانن که ما مسلمان هستیم، استقامت داشته باشیم. حضرت هم دویم تاکید میکرد همین در استقامت. حتی یک روایت هست در صحیح مسلم از سفیان ابن عبدالله ثقفی رضی الله تعالی عنه نزد پیامبر خدا صلی الله علیه و سلم گفت یا رسول الله قل لی فی الاسلام قولا لا اسأل عنه احدا بعدک او غیرک. ای حبیب خدا گفت هم یک نصیحت امکان در اسلام که دیگر احتیاجی پرسیدن از کسی نباشه غیری تو و نه بعدی تو. حضرت سخن درست نکرد، گفت قل آمنت بالله ثم استقیم. بگو ایمان آوردم به الله، بعد در همین دعوت مستقیم باش، مردک باش که حقیقتا ایمان به الله دارم، من مسلمان هستم. و در صحابه هم چنان تأثیر رسانده است همین آیت که واقعا مستقیم بدن. الحمدلله در محفل ختم قرآن شرکت داریم، اینجا قاریای نازنین شتگیان، خاصتا همین قرا و حفاظ قرآن از اصحاب گرامی پیامبر صلی الله علیه و سلم چنان استقامت داشتن که قسم به الله وقتی که میخونی چشمات لقلقی آب میشود که در دنیا اینا خیلی مردکا بدیانه، ما هم خودمون مرد گفته گشتیم. در سال 4 هجری در ماه سفر یک چند نفر از قبایل عزل قاره عرب نزد رسول خدا صلی الله علیه و سلم اومدن، گفتن یا رسول الله چی میشود که یک چند قاری‌ها را حافظای قرآن
ҳамроҳи мо бифиристӣ то мардума таълими қуръон кунад, мардум қуръона ёд бигиранд, қуръона биомӯзанд. ҳазрат ҳам ҳамин 10 қориёи беҳтарина аз байни асҳоб интихоб кард. Ба ривояте 10 нафарам, ба ривояте 9 нафар. худо раҳмат кунад, сардоршуна Осим ибни Собит разияллоҳу таъола анҳу мегӯяд. ино омадан ҳамин касофат, ҳамин касое ки рафта буданд барои овардани асҳоби пайғамбар саллаллоҳу алайҳи васалам, ё қасди бизнес доштиянд, худо лаънатшо кунад. ба мушрико инора фурӯхтанд, асҳоби бузургвора. вақте ки иҳоташу карданд, қара ки 9 нафар дар пеши садҳо нафар чӣ мепоя охир? 8 нафараш кушта шид, ба ривояти 7 нафар кушта шуд, 2 каса асир гирифтанд. даростараш 3 каса асир гирифтанд, аммо якаш дар вақти ҳамо қапидор, мақсад ки бисёр муқовимати сахт кард, ҳамуҷа кушта шуд. боқимондорро куштанд. ай ҷумла худи нами Осим ибни Собита, худо раҳмати мағфираташ кунад. худаш вақте танҳо монд, тирош тамом шид, захм дигар дар баданаш ба ҳадде зиёд буд ки хунаш рехта истад. қасд доштанд ки калаша бибаранд, калаша бифурӯшанд дар мушрикҳо. ҳамин қадар нафрате доштанд мушрикҳои Қурайш нисбаташ ки ҳамун каларам ранги трафеъ ҳисоб мехӯрд. баъд бега пеши худо дуо кард дар охирон лаҳзаҳои ҳаёт. Парвардигоро гуфт ҳамин ҷисму бадани маро барои ҳамин мушрикҳо мусаллат нагардон. насиб шу накун ки ҳамин дар ҷисми ма соҳиб нашаванд. ба амри Парвардигор вақте наздик рашидам, ба ҳамун ҷасад ҳамин селаи занбурот чунон ҳуҷум меовардан ба болошу ки дигар тоқат накарданд. газиданшуно 2 рӯз 3 рӯзам сабр карданд ки мақсад ки ҳамун занбурот дар ҳамун атроф истодагиан муҳофизатш мекунанд. ба як сели сахт омад, ҷусара ҳамута шушта гирифт, бурдаш. шояд ба баҳр бурда бошад, ба баҳри аҳмар. аммо дар дасти кофирон нағалтид ҷусаи ҳамин Осим ибни Собит разияллоҳу таъола анҳу. ӯ 2 нафаре ки ба асорат ғалтиданд, якеш Зайд ибни Дасана аст разияллоҳу таъола анҳу, қории Қуръон. якеш Хубайб ибни Адӣ разияллоҳу таъола анҳу. ин ҳазратҳо дар ҳамин ҷанги Бадр аз қаҳрамонои ҷанг буданд. ино бисёр шерамард буданд. мушрикҳо барошу пули бисёр калон ваъда карда буданд. ҳамин 2 нафара дасто бастагӣ дар болои шитр бор карданд, ба Маккаи Мукаррама оварданд. Зайд ибни Дасанара писари Умайя ибни Халаф лаънатуллоҳи алайҳ, Сафвон ибни Умайя харид ва гуфт ки ман ира дар қибали хуни падарам мекушам, қисоси падарам мегирам. дар куштани ҳамун Умайя ибни Халаф Зайд ибни Дасана даст доштааст. аммо Хубайб ибни Адира худо раҳмати мағфираташ кунад, шахсе буд бо номи Ҳорис ибни Омир аз мушрикои Макка. Хубайб ҳамун Ҳориса кушта буд дар ҷанги Бадр. фарзандои ӯ ба пули беҳад калон харидаш. Зайд ибни Дасанара Сафвон овард, мега дар ҳамин Танъим, ҳамун мавзее ки имрӯз бо номи масҷиди биби Оиша машҳур аст, алҳамдулиллоҳ тамоми ҳоҷиҳо рафтагиянд. аз бас ки аз ҳарам берун буд, минтақаи ҳил ҳисоб мекунад, ҳамуҷа гирифт бурду, дар хуни падар хост бикушаш. аввал хеле зулмаш карданд, нохуноша кандан гирифтанд, рӯғани ҷӯш дар танаш ҷошиданд, ҳамин сабр мекард. Абу Суфьён ҳамуҷа будааст, Абу Суфьён ибни Ҳарб ки баъдан худои таъоло мушарраф ба исломаш кард. баъд гуфт ки ё Зайд, гуфт бибин ки ту барои Муҳаммад чӣ қадар ҷавру зулм кашидӣ. оё дӯст намедорӣ ки ту дар хона дар пеши зану фарзандот бошӣ ва дар иҷа ҳамун Муҳаммади фарзанди Абдуллоҳ бошад, мушрикот қин азобиш кунад. гуфт қасам ба Аллоҳ, худованд 100 ҷоным бита дар роҳи Муҳаммад ба хотири Муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам қурбонаш мекунам, аммо намехоҳам ки як хоре дар пои Расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам бихалам. мега Абу Суфьён вақте дар ҳамин ҳолат сухан шадид, як сухани таърихӣ гуфтааст аҷиб. мега мо раъайту аҳадан юҳиббу аҳадо камо юҳиббу асҳобу Муҳаммадин Муҳаммадо. ҳаргиз дар ҳаётам ҳеҷ касеро надидам ки ҳамин хел муҳаббате ки асҳоби пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам нисбати Расулуллоҳ доштанд дошта бошанд. ҳеҷ падареро надидам ки ҳамин хел фарзандша дӯст бидорад. ҳеҷ фарзандеро надидам ки падару модара ба ҳамин ҳад дӯст бидорад. Зайд ибни Дасарара худо раҳматш кунад, сарша аз баданаш ҷудо кардан ба шаҳодат расонданд. аммо Хубайб ибни Адӣ маддати тӯлонӣ то гузаштани моҳҳои ҳаром
در حبس بود. بعدا خارجش کردن در تنعیم. تمام مشرکا تماشا اومد یا نکرد. باید اینا دور بکشن. با گفت همین قبل مهلت میته که من در رکعت نماز بخونم. خیلی گفتن مایلش گفت پسلید ژیلانیه که همون کافرها و مشرکا را همون ژیلانی آخری شخصی را که به قتل میرسه اجرا میکنن. بعد در رکعت نماز خون حضرت. خیز گفت بسیار با تمکین خشرو خوندم. بعدم گفت که قسم به الله گفت اگر من دلم دور نمیرفت که شما گمانی بد میبرید در حکم که همین ای مردان ترسیده استید برای همین نماز درست کرده استید من عید خوبتر و بهتر بخوردم. بعد دعا کرد که پروردگار اگر تو جایی که امکان بود در دین تو ما استقامت نشان داده امروز ساعت آخری حیات ما اگر این پروردگاری دستگیر خود دستگیر آن داشت گرفتم بدار آویختنش. امر شد که کسی جوسش از درخت نگیره. در گردش اخران مونده بود. زیاده از یک ماه در اطرافش اخران نمیموننش که همون جوسه را اون کس بگیره در خاک برون. حضرت صلی الله علیه و سلم بعدی نمازی بامداد بعدی فرضی بامداد یک روز در مسجد به اصحاب مراجعت کرد. گفت ایکم یحتمل اخاه من خشب وله الجنه. کدامت غیرت داره که گفت هم برادری مسلمان از درخت بگیره و در زمین بگرونه انشالله جنت برای خودش کامیاب بگردونه. حضرت زبیر ابن عوام اونجا بود است. حواری رسول الله صلی الله علیه و سلم پسری عمه پیغمبر صلی الله علیه و سلم پرید از جاش خیز گفت یا رسول الله اینا من. و گفت خودت تنها نمیتونی. گفت اینا مقداد ابن اسود دوستم قتل میگه. از مقدادم سوال نکرد است که تو میرای یا نمیرای. همه با جان حاضر بودن. دو نفر خیستن مکه اومدن. تصور کنید در همین تنعیم همین مکانی که مسجد بی عایشه هست امروز اومدن که مردم زیاد در اطراف اخرانه ایستادن. وقتی که سه حصه شب گذشت در همون قسمت سوم شب قسمت آخر شب اخران را همه را خواب. حضرت زبیر به همون چوب بالا برآمده بنده بریده گرفتن در بالای اسب بارش کردن. اینا هر دو شهسوار بودن. در جنگ بدر مسلمان ها همگی دو اسب سوار داشتن. دو اسب یکیش همین زبیر ابن عوام است یکیش مقداد ابن اسود. اینا هم سهمیه خشوره گرفته بودن هم سهمیه اسب. در اسب بارش کردن حرکت کردن. قدرت پروردگار میگه در همین بین 40 روز گذشته است. جسم و جسد میگوی نو جان داده باشه ولی همون رطوبت ای بدن پریدگی نیست. ولی کسایی میگن که شهیدایی که در راه خدا فدا شدیان بدنشون نمیپوسه همین را دلیل میکنن. این واقعیت داره. این چیزی هست که خاص عام هم دیده بودن مشرکان هم شاهد بودن. شبانه میگه حرکت کردن. سحر وقتی اینا از خواب بیدار شدن دیدن که نیست پای گرفتن از قفا شتابان اومدن. وقتی چشم دیار که رسیدن حضرت زبیر روی شهسوار بود آزاد گرفت. حضرت خبیب به اکا گفت در زمین میمونم و میبرویم قبیله میکنیم قطعی دشمن جنگ میکنیم. همه قدرت پروردگار میگن بالای زمین در مونده بودش که زمین کشیده شد تای خاک شد. این تعجب داره که ایچ خیل زمین رو کنده خودش رفت. او زمین هم باز زمین همین سنگریزه یا که همه میدونه مثلا همه اطراف مکه کیستان یا کیستان سنگی هست. زمین بسیار سخت است. آمد نزد مشرکا گفت مرا نمیشناسی من زبیر ابن عوامم این دوستم مقداد ابن اسود ده شیری نه بهترش گفت بگرده. قسم به الله گفت همه تا آخران تیر خطی تو مبارزه میبریم. تیرها تمام شد شمشیر میگیریم شمشیرامو شکست به دندونا پیش از او که ما کشته شویم چندی نفرش ما کشته میشه. بهترش بگرده. مردک وقتی جوان مردانه گپ زد در دلشون میگه یا ترس هراس غلطید گفتن خیلی پشتی یا کجا بری خیلی که مرد است مرده است دیگه او را چکارش میکنی. بعد میگه خفا گشتن. این اومد حضرت زبیر هر قدر سعی کردن که همون جاش پیدا کنیم مرده را بکنیم بروریم دیگه نشید دای افتادش. وقتی مدینه منوره اومدن نزد حضرت قصه را کردن. حضرت گفت هو بلیع الارض. خبیب ابن عدی بلیع الارض یعنی که زمین بلعی دستش. این در تقدیرش همین خیلی بود. یه زمین خودش گروش کرد.
به کمک یگان کس. این استقامت میگن، استقامت در بندگی. اصحاب پیامبر صلی الله علیه و سلم برای همه ما و شما را الگوی حسنه اند. قهرمانای ملت هستند، قهرمان امت محمدی هستند. انا باید که مقصد که برای همه را یک درس باشد. ببینه که آیت چه خیلی فهمیدن، چه خیلی رفتار میکردن. میگم که با خدا قسم وقتی که میخونی تاریخ اونا را خودمون قیاس بکنیم، میگیم همین روبه ها هم در حال شیری کردیستیان، شیرهای اینا را شیرهای جیان اونا بودیم که از دنیا رفتیان. در دنیا همین سه چهار روبه شغال باقی مانده است. خور در یک جایگاه روز بلال، بر تنی باریک 100 چوب و دوال. خون روان شد زوز چوبی بی عدد، همچنان میگفت احد، میگفت احد. حضرت بلال خیلی قیسش هم میدونه. همین اجو خواب وندنش به حد زدنش میگه که پشتو همه خونشور، اما احد میگه احد. گر رود در پای خور ناگهت، حب و بغض کس نماند در رهت. همین یک خور در پاد بخلا تلخت میکفه، پدرت میفروشی. یک استنتاقت کنن آدمای بیگناه را ناموشون میگیری میفروشی که جان خلاص کنن. چون چنان بودن ایشان تو چنین، چند خواهی بود حیران تو چنین. تو سر تا به سر کی میمونی؟ با اصحاب بزرگوار پیغمبر از فعالت بت پرستان رسته اند، و زمان تو صحابه خسته اند. یگان بت پرست مشرک از یگان زیان و ضرر ندیده است. اقلا دین اختت حفظ محافظت کردگی نیستی، اما کثافت ای زمان تو میگه فقط همین صحابه بزرگوار پیامبر صلی الله علیه و سلم خسته میشه. فقط همین غیبت صحابه میکنی و سخن ناخوب قوی در حق صحابه میگوی. در فضولی میکنی دیوان سیاه، گوی بودی در زبان داری نگو. خداوند مرحوم رحمت مغفرت، پروردگار به فرزنداش غیرت همت بده. همیشه در ذهن شو باشد که هر عملی که میکنیم در عالم برزخ نزد همون گذشته ها معرض میشود. عملی خیر خوب که باشه راه بریده میشود، اما خدای نکرده اگر کاری ناخوب ناشد کردیم بسیار رنجور میشود، پژمرده میشود. مسلمانی واقعی کسی هست که فرزند حقیقی انا همیشه اندیشه کرده که پدر و مادر در بابا و بیبی را در عالم برزخ در خجالت نماند.